جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق S S P Jacobabad Syed Saleem Shah جي سخت حڪمن تي جيڪب آباد پوليس پاران منشيات جي روڪٿام لاء ڪامياب ڪارروايون جاري آهن. منشيات اسمگلنگ جي ڪوشش ناڪام بين الصوبائي منشيات اسمگلرن گروپ جي هڪ جوابدار سميت ٽي جوابدار گرفتار، منشيات، ڇهه ڪلو چرس ۽ هڪ بنا لائسنس ٽي ٽي پسٽل هٿ ڪري قانوني ڪارروائي ڪئي وئي. Police station city Jacobabad جي S H O city inspector Abid Hussain Chandio police اهلڪارن سان گڏ ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي ڇهه ڪلو گرام چرس ۽ بنا لائسنس پستول هٿ ڪري ورتو، جنهن دوران بين الصوبائي چرس سمگلنگ ڪندڙ گروهه جا ٽي سرغنا گرفتار، هڪ عورت، هڪ عبدالجبار ولد حاجي شير محمد سيٺار ويٺل شڪارپور، لياقت علي ولد ڪريم بخش چکراڻي ويٺل گل جتوئي جيڪب آباد، نور بي بي ولد محمد حسن ٽالاڻي ويٺل رند واهي جيڪب آباد گرفتار جوابدار بلوچستان مان منشيات اندرون سنڌ اسمگلنگ ڪري رهيا هئا.